نن پتراو کی د خپل خستا ختم القرآن نن پتراو کی د خپل خستا ختم القرآن د پمنګو تاسو د پاک الله عظیم احسان د پمنګو تاسو د پاک الله عظیم احسان د پاک الله عظیم احسان کریم تاداللہ صاحب سمرا پامینت لستلے ورسارا بالحافظ یحییٰ ہم بخوب گاواز درتا وایالے کریم تاداللہ صاحب سمرا پامینت لستلے ورسارا بالحافظ یحییٰ ہم بخوب گاواز درتا وایالے تاسو اوریدلې خوان متریا غست دې بشانا تاسو اوریدلې خوان متریا غست دې بشانا د بمنګو تاسو دې د پاک الله عظیم احسان نن پتراو کې د خپل خستا ختم القرآن د بمنګو تاسو دې د پاک عظیم احسان اگدو ورکاتونا خو پاکے ډیر پو خوندونا وای اللہ پکے بے شاکا پدے معاف کو مگونا ہونا اگدو ورکاتونا خو پاکے ډیر پو خوندونا وای اللہ پکے بے شاکا پدے معاف کو مگونا ہونا پہرا سجدہ مو درجات لڑائی غنی سبحانا پہرا سجدہ مو درجات لڑائی غنی سبحانا دب منگو تاسو دے دپاک اللہ عظیم احسان نن پتراو کی دے خپل خستا ختم القرآن دب منگو تاسو دے دپاک اللہ عظیم احسان پا حدیثو کی راغلی لتراوی قبل سننا دی ختم القرآن پکی ثواب دے چکڑی چاڑر خوش قسمت دی پا حدیثو کی راغلی لتراوی قبل سننا دی ختم القرآن پکی ثواب دے چکڑی چاڑر خوش قسمت دی دے سرا خیستاوی بیشک دا غم یشت رمضان دے سرا خیستاوی بیشک دا غم یشت رمضان دا بمنگو تاسو دے دا پاک اللہ عظیم احسان نن پتراو کی دے خپل خستا ختم القرآن دا بمنگو تاسو دے دا پاک اللہ عظیم احسان لتا سلمان وی مبارک شے دا خائستا ختم القرآن نن رحمتون راواریگی لرب دالو لسمبارانا لتا سلمان وی مبارک شے دا خائستا ختم القرآن نن رحمتون راواریگی لرب دالو لسمبارانا دیر دیر مبارک شے دا ختم القرآن عظیم الشان بیا بیا مبارک شے دا ختم القرآن عظیم الشان دا پمنگو تاسو دے دا پاک اللہ عظیم احسان نن پتراو کی دے خپل خستا ختم القرآن دا پمنگو تاسو دے دا پاک اللہ عظیم احسان دا پمنگو تاسو دے دا پاک اللہ عظیم احسان